مان سنڌوء جي پاڻيء جيان اجري ۽ صاف آهيان، پر تون ۽ تو واري هن ڀاء منهنجو جيئڻ ته هيئن جنجال ڪري ڇڏيو آهي. توهان کي ته الله جو خوف ئي ناهي. الله جي لٺ بي آواز اٿو. ڊڄو، ڊڄو ان ڏينهن کان، جنهن ڏينهن توهان جي مٿان ڪڙڪي ته ڏينهن جا تارا توهان ٻنهي کي ڏيکاري ڇڏيندي. ڀلي ڪر نمونا، ڀلي ڪر. پوء چوندا ناهن ته 40 ڏينهن چور جا ته هڪ ڏينهن ساڌ جو ضرور ٿيندو آ. تنهنجا پول ته مان پڌرا ڪندس مان. پهريان پاڻ کي ته ڍڪ ها، ڍڪ پاڻ کي. تنهنجي ۽ گوهر جي عاشقي معاشقي به ڪنهن کان لڪيل ڪونهي. سڄي ڳوٺ کي خبر آ ۽ مان به خوب ڄاڻان ٿي ته ڪاٺين جي بهاني تون ڪنهن سان ملڻ ويندي آن. خبردار! خبردار جو وات هنيو اٿئي. زبان ڪاڪڙي مان ڇڪي ڪڍنديمانء ۽ اڦٽ مارينديمانء. ۽ جيڪي تون سڄو ڏينهن مون کي طعنا ۽ مهڻا ٿي ڏين، تون به ستي جتي ناهين. هون! پاڻ سڄي ڪاري، مينهن کي چئي ٿي، هل پڇ ڪاري. واهه واهه تنهنجا نمونا. مان ته تنهنجي ڀلائي لاء ٿي چوان نه، تون وري مون تي ٿي آڪري ٿين. نه ٿي سڌرين ته وڃي ڌوڙ پاء. ادا پرو به ڪاري کي ڳولي ٿو. پوء نه چئجانء ادي شمع مون کي بچاء. وڏي آئي آ سدوري.